تو مردم کوشش کن کہ دیما روان بی، نوکیں میڈیم، نوکیں وسیلہ درگیجی۔ وسیلہ درگیجی۔ جی ہو، مئے اے کار یا اے، تو بگر چی جوزان ہیں، دیما روان ہیں، سنگت نبیسنگا آیاں، وانگا آیاں، بلوچی کلاس ہستا مئے گورا، رجانک کنگا آیاں، کتاب نبیساں، شاعری کناں، و گشندہی ہا درست گوں نوکیں دور ء ہمگام آں۔ ما باز امیدوار ایں جی بابا۔ جی واجہ، ما لوٹیں کہ مراگش ء گیشتر وش بان بکنیں۔ تو مارا غزلے دستونک۔ شر، ما ترانگ شاہکور کہ منی اولی کتاب، شاعری کتاب ہے۔ آئی چہ یک چیزے درچنے، ہر چیز بہتا کپت بارے غزلے بی چیزے۔ جی شرپدار، گپ مجلس دیما روان ہے۔ نو علی بخش دشتیاری صاحب ہے کہ ترانگانی شاہکور ہیں۔ ایشی اے کتاب آئی بنیادی کتاب ہے کہ بندات آئی کہ شاعری کتا، کتابی شکل چاپ کتا۔ جی واجہ۔ غزلے گوشی کہ روزرد و اے روانا دل واہگانی تاکیں۔ روزرد اے روانا۔ روزرد و اے روانا دل واہگانی تاکیں، سرشپ بہ بی کہ بانگواہ نیمروچ قہر ٹاکیں۔ واہ۔ تو عمریا غلام ئے، منی زندگی ملام ئے، تئی مید شنگ شنگا منی زند تاک تاکیں۔ واہ، باز وش۔ او دادے دیاں ترا من مہرے متائے ہشکیں۔ واہ۔ دادے دیاں ترا من مہرے متائے ہشکیں، دستا نبی دگے ہچ، اے مئے گریبی واکیں۔ واہ۔ او تو کہ روئے چدا چے ما ہم نہ بندے پاگے۔ واہ۔ اے بنگیجی دور شاعری ہے۔ تو کہ روئے چدا چے ما ہم نہ بندے پاگے، بہت و نصیب مئے ہم پنچے گلاب و ہاکیں۔ واہ، واہ۔ او اے باوتانی شہرا آرام کجا گرے تو؟ واہ۔ ہر نیمگا تواریں، ہر نیمگا کہ جاکیں۔ او تینے شگاں پہ دیزا کئے عمریا شموشی؟ تینے شگاں۔ تینے شگاں پہ دیزا کئے عمریا شموشی؟ درتا اگاں مئے جاگمگ جیبن تئی ہوں چاکیں۔ واہ، باز وش۔ تئی چاکیں۔ تو واہگانی ایرموش نیستیں ترا سمائے۔ تو واہگانی، تو واہگانی ایرموش نیستیں ترا سمائے۔ اے دل علی پہ تو مثل قرآن پاکیں۔ واہ۔ روزرد و ایر روانا دل واہگانی تاکیں، سرشپ بہ بی کہ بانگواہ نیمروچ کار ٹاکیں۔ باز خوبصورت، باز خوب۔ جی شرپدار، مجلس دیما روان ہے۔ مئے مجلس سرحال موضوع کلاسیکل شاعری و بلوچ تاریخ کے بابت ءَ واجہ علی بخش دشتیاری نوکیں شاعری ہم مئے مراگش توکا ہواریں گوں باز براہدار کنگا ایں مراگش ءَ۔ جی واجہ متے نیمگا رویں۔ واجہ انچو کہ شاعری حوالہ اگر چارگ بی بازیں تو گپ گیشینتن کہ ما بازیں روایتاں دیما داشتگاں۔ او ای تاریخ نویسی حوالہ گل خان نصیر اگر تاریخ نویسی تو اگر بچارے، آیا بازیں چیزے، کس کہ براہوئی بلوچ نیاما اتفاقی حوالہ ہم بازیں چیزے ہوار کتگ۔ تو واجہ گل خان نصیر ءِ شاعری، سوری، تاریخ نویسی بابت اگر چیزے گوشے، پرچہ آئی مزنیں کارے کتا، اگر تو چیزے گوشے۔ بجا گل خان نصیر یک شاعری ہمراہی ءَ یک شر انسانے ہم بیتا۔ ہاں۔ او مئے اگاں ما سیاسی جدوجہد نیمگا پشتا بچاریں، میر گل خان نصیر ءِ مزنیں کردارے، ہاں۔ مزنیں دستے، مزنیں رولے۔ انچو کہ میر گل خان نصیر او ملک فیض محمد یوسف زئی، میر غوث بخش بزنجو، بازیں مردم بیتگاں۔ سیاسی میدان ءَ ہم جہد آہانی بلاہیں ناقابل فراموشیں جہدے۔ عبدالعزیز کرد، یوسف او باز، باز، باز۔ تو دوستانی خیر نام یاد نہ۔ او بلے اگاں بلوچی زبان و ادب ءِ نیمگا ہم پد میر گل خان نصیر ءِ کار ءُ کردار ءَ بچاریں، آ ہم بے مٹ، بے دروریں۔ تو لہذا بلوچ تاریخ ءِ شنگ و شانگی انداز شکلا، مثلاً بلوچ تاریخ کنے یا بلوچ شاعری کنے یا کلاسیکل شاعری کنے، ایشانی شنگ و نظارہ گو یکجاگہ کنا گو یک راہ و یک مثلاً یک قبلہ ای راہی رواج، روان کنگ واسطہ رواج دیگ واسطہ۔ آئی بلاہیں دستے۔ ہمیں وڑا بلوچ قومی سیاسی خدمت ہم آئی بلاہیں رولے۔ ہاں۔ و آہی کردار تک بلوچ ہستن، ابدمان ہے۔ ہاں۔ و ابدمان ہے۔ واجہ تو واجہ نوکیں تاریخی والا اگاں تی کتابے دیما آگا ہیں، تو کارے دستا جی، زرتا ما آتکگاں، منے چیزے آرٹیکل انت۔ 1985 ءَ بگر تک 2019 ءَ کہ ما چاپ بیتگاں مختلفیں اخباراں، جریدہ، مثلاً انتخاب ءَ، روزنامہ انتخاب ءَ، رہبر ءَ، آساپ ءَ، و بلوچی دنیا ءَ یا دگہ رسالہ بیتگاں، اے مچ تو نظر آورتگ کہ باز سنگتانی گوشگیں خواہش ہمیش انت کہ اشاں کتابی شکل بدے، تو ہمے سلسلہ ما اتکگاں، ما ادا کوشش کنیں کہ، بلے سیاست ءَ و تاریخ ءَ گیشتر متعلق آیاں، تو اشاں انشاءاللہ ما چاپ کنگ ءِ ارادہ کتگ و ما باندا پونشی کوشش کنیں کمپوز بکنیں و شر بنگیج بکنیں کارے۔ جی، باز۔ اے ارادہ است۔ جی شرپدار، انچو کہ واجہ گوشگ ءَ انت کہ ما نوکیں آرٹیکل ہم چاپ کنگ ءَ ایں، تو لازمی ہر کس، بلوچی گوشاں ہر مرگ بال ءِ وت، ہر کس یک جہدے کنگ ءَ ایں تاریخ ءِ والا۔ لازم پٹ و پول ءَ آسر نہ، لازم آ نوکیں خیال، نوکیں کار دیما روان بی، آ کوہنیں یا بنیادی کار ءِ توکا نوکیں تبدیلی آہاں بی۔ تو ما کسی ءِ کاراں ڈالچار کت نہ کنیں، او کسی ءِ کاراں ما پرفیکٹ و سرجم کت نہ کنیں کہ پلان یا سرجم ءَ کارے کتا و انگت دگہ گنجائش نہیں، بلکہ تحقیق ہمیش کہ نوکیں راہ و در پچ کن، نوکیں کار پیدا کن۔ در مئے تاریخ نویسی ہم تحقیق ءِ یک مزنیں بہرے توکا کیت کہ مئے کلاسیکل شاعری ءَ۔ تو لازم ہر مردم کہ کار کتا، گل خان نصیر بہ بی، ملک سعید دہوار بہ بی، او سردار خان گشوئی، جسٹس خدا بخش مری، درستانی کار وتی جاگہ بے مٹ اَنت۔ لازم آہانی کار ستا کرزاں و ما خواہش کنیں کہ مئے اے دگہ تاریخ نویس یا نوشتہ کار اے نیمگا بیاں۔ واجہ علی صاحب، شمئے خاص کر روبرکت بلوچستان توکا آودے ادبی ماحول بابت چیزی بوج، خاص کر چابہار، ایرانشہر، پرچہ کہ آودا ما ہم سرپدیں کہ بازیں بندش و بازیں چیز ہستاں، جی۔ بلے پدا بھی شما سلام کنیں، سلوٹ دیں کہ شما آودا ہم اے درائیں چیزاں باوجود وتی زبان، وتی فرہنگ، وتی دودا گوں ہمگرنچ و ہوارے گوں، یک بلائیں جوانیں گپے و شمئے اودے ماحول بابت اگر تو چیزی شرپدار اشکن سر۔ جی واجہ، اودا انچو کہ پیسرا اشارہ کو کار بئیگ ءَ، ورنا کاراں، ما اے کار حقیقت ءَ ایشی کہ اولا ہمے ادبی شعر و شاعری شکل ءَ کم کم ءَ اے کار دیما آیان بیتا۔ پگوئی تقریباً اگہ ما چو اندازہ بنیں 20 سال پیسر ما چیزے سنگت اتیں۔ خدا مرزی استاد غلام سردین نردیا یا ہستیں واجہ تاج محمد طاہر ءَ، اصغر علی آزگ ءَ، ما اتیں دگہ چندے سنگتاں۔ واجہ فاروق ہوتا یہ چندے مردم اتاں، ما وت پہ وت نشتیں، چیرکائی لہتے شعر مہر وانت و دل وش کو۔ دا کم کم ءَ ڈن ءَ در اتکیں واجہاں گوں کہ ہمے ثقافتی ادارے کہ وہ گوشنتی ارشاد اسلام۔ شگو شما کہ دیوان کنے، شاعری کنے، شما جرمے و نہ کنے، شما مزن گناہے و نہ کنے، وترا ظاہر کنے، ڈن ءَ درائے، ما شمارا سپورٹ کنے، ما شمارا کمک کنے، دیوان بکنے، درگاہ بکنے۔ ما چارے مئے دل وش بی، اولا مارا ترسینتے کہ گرن تو بندن تو جنن۔ ما چارے چوشی چیزے نہیں، واقعی ای و ہر کس، قومی زبان یا لبزانک کاری ای و نہ سیاسی سیاست چیزے۔ نہ۔